سیف اللہ۔ چمبے دی بوٹی اے مائی صاحبہ نا دوپٹہ باہریا سی، جی۔ تے اس تو اچ ملی درخت جیڑا بنتا سی۔ جی۔ جی، جی۔ تے اس نے نال مختلف رنگ وچ جیڑے نا۔ جی، ہاں، ماشاءاللہ، اسی تین کلر نے۔ جی۔ جی، جی، وائٹ، ریڈ تے بلیک۔ جی، کیونکہ عموماً جیڑا نا سفید ہونا اس نا۔ جی ہاں۔ تے بس یہ مختلف۔ اللہ نی شان ہے ویکھو۔ جی ہاں، بالکل۔ اے درخت جانا۔ اس ٹائم تے موسم کونی، تے چلو انشاءاللہ زندگی رہی، تے پھر، تے انشاءاللہ تکساں ضرور انشاءاللہ۔ مرشد من میرے وچ لائی۔ کہ کسائی نا کیا آپوں آننا پیسی یا کیا کچھ سلسلہ لبھی جانا کہ بندہ؟ نہیں، نہیں، کسائی تے آلریڈی پہلے موجود ہے۔ جی۔ جی، جی۔ انہاں نے کیا کوئی سلسلہ ہونا کہ محکمہ اوقاف نے انڈر یا انہاں کی کچھ دینی پے کرنا پینا؟ نہیں، نہیں، انہاں نے ٹھیکے لے ہونے۔ جی۔ ہاں، انہیں پے کرنا پینا۔ 2.5 کلو گوشت لینے۔ جی۔ روزے نے کم سے کم جیڑا اتوار نی نا میکسیمم دسیا 200 یا 300 بکرا اچھنا۔ تے روز جیڑا نا تقریباً اگر روز نی گل کروں تے 45، 50 بکرے روز ہوئی جانے۔ رات دا پانی ملیا، ہر اگے ہر جائی۔ اندر بوٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال اپنا دیس نال تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اساں ضلع بھمبر نے اندر موجود ہاں، بڑی مشہور دربار ہے بابا شیدی شاہد رحمۃ اللہ علیہ، انہاں نی دربار موجود ہاں۔ انشاءاللہ تساں کی زیارت کراساں۔ تے اس نی ایک خاص نسبت، خاص حیثیت نی وجہ تو یہ دربار مشہور ہے۔ کس وجہ تو دربار مشہور ہے، انشاءاللہ تساں کی دساں۔ تے اس ٹائم اساں نال ایک ساڑے بھرا وی، جیڑے پاکستان تو تشریف لائے، ساڑے مہمان، تے آئیو نے گل کرنے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سب تو سارے بھیناں بھراواں تکنے ناں اپنا دسو نا۔ جی، میرا نام احسن سلیم۔ احسن صاحب، اساں کی سب تو پہلے دسو کہ کشمیر تساں پہلی دفعہ ادھر آئے ہو یا اگے اچھنے جانے رہے ہو؟ نہیں، پہلے آتے جاتے رہتے ہیں یہاں پہ۔ کشمیر میں کافی زیادہ ریلیٹیوز ہیں اور الحمدللہ ہم کشمیر سے ہی بلانگ کرتے ہیں۔ تو کیسا، ابھی اکیلے آئے ہیں یا ساتھ فیملی آئی ہے؟ نہیں، فیملی کے ساتھ آئے ہیں۔ تو دربار پہ پہلی دفعہ آئے ہیں یا؟ نہیں، دربار پہ میں سیکنڈ ٹائم آیا ہوں۔ جی۔ چلیں تو انشاءاللہ، بہت شکریہ آپ کا۔ تو انشاءاللہ ابھی آپ کو دربار کی زیارت کراتے ہیں انشاءاللہ۔ باقی جو بھی ان کے خاص نسبت اور حیثیت ہے اس دربار کی، کس وجہ سے یہ دربار مشہور ہے، انشاءاللہ اندر جاتے ہیں دربار میں، انشاءاللہ آپ کو بتاتے ہیں۔ جزاک اللہ۔ الف اللہ۔ چمبے دی بوٹی۔ مرشد من میرے وچ لائی۔ نفی اثبات دا پانی ملیا، ہر اگے ہر جائی۔ اندر بوٹی۔ بچایا، جہاں پھلن تے آئی۔ جیوے مرشد کامل باہو، جیوے مرشد کامل باہو، جیوے مرشد کامل باہو۔ اس ٹائم اے سید حسن دربار نے اندر داخل ہونے ہو، گڈیاں پارک کرنیاں پینیاں تے چھوٹا جہا بازار ہے، او نیچے تک ہے۔ تے جیہڑی دربار ہے جتھے پار نہیں جانے کوٹی والے، اس سائیڈ اپر دربار شریف ہے۔ انشاءاللہ پہلے اساں دربار بھی جلساں تے پھر جناب تساں کی بازار دسنے آں۔ جزاک اللہ۔ جی ناظرین، انشاءاللہ اساں اس ٹائم بازار نے اندر موجود ہاں تے اساں نال بھائی وسیم مدنی صاحب بھی موجود نے۔ تساں کی جس طرح دسیا سی تے انشاءاللہ، الحمدللہ اللہ تعالیٰ کم عرصے نے اندر اللہ تعالیٰ انہاں کی بڑیاں عزتاں، بڑیاں عظمتاں نال نوازیا نے تے انہاں نے اک بھرا نے اتھے، انہاں اتھے محفل پڑھی سی، اس ٹائم نال انہاں نی دوستی ہے کامران بھائی نال۔ انہاں اساں نے بھی بڑی محبت، پیار محبت کیتا نے تے اجے انشاءاللہ کچھ ہور بھی پیار محبت کرسن انشاءاللہ۔ تساں کی اگے دساں تے اپر ہی، دربار اپر ہی جاساں، لیکن دربار نی سیڑھیاں نال ہی انہاں نی دکان ہے۔ تے بھائی کامران نال گل کرنے آں کہ کیسا دربار اپر لوک کیسے اچھنے، کس ٹائم رش ہونا، تے تھوڑی جو کچھ بھی انہاں کول انفارمیشن ہے انشاءاللہ شیئر کری گھنساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کامران بھائی، ماشاءاللہ تساں نی دکان ہے بالکل دربار نے سیڑھیاں نے سامنے، تے اس نے متعلق تھوڑا دسی چھوڑو کہ کس ٹائم، کیہڑے دن زیادہ رش ہونا، پھر دوسرا جیہڑے لوک بکرا آننے او کس وجہ تو آننے؟ جی، اس دربار تے جمعہ اور جمعراتی زیادہ رش ہونا ہے۔ جی جی۔ تے بکرا جس بندے نی منت وغیرہ جو انہاں منگی ہونی ہے، جس لحاظ نال آنے نے کہ انہاں نی منت پوری ہونی ہے تے بکرا اتھے چاڑھنے۔ جی جی۔ باقی انشاءاللہ بکرا کیاں چاڑھنے نے، او انشاءاللہ تساں کی اپر دربار وچ جائی کے دساں۔ تے وسیم مدنی صاحب بھی اساں نال موجود، لیکن اس ٹائم خاموش ہی نہیں رکھساں، کیونکہ تے انشاءاللہ تساں کی پہلے دربار شریف زیارت کرانے ہیں، تے پھر جو کیاں کہ بکرا خاص طور اس نی خاص اک نسبت ہے، او انشاءاللہ تساں کی دسنے ہیں۔ جزاک اللہ۔ لوک دربار اپر اچھنے تے انہاں کی چاہیے نا کہ اے جیہڑا تساں بندہ تکنے پے ہو معذور، انہاں نی پوری فیملی معذور ہے جیہڑا نا، تے لیکن پھر بھی کسا نے اگے ہتھ پھیلانے تو اپنی محنت کرنے پے۔ جیہڑے بھیناں بھرا اتھے اچھن، ضرور انہاں نی مالی طور پر بھی اگر کوئی چیزاں گھننا چاہو تے تساں او بھی چاہی سکنے، اس طریقے نی تساں مدد کری سکنے۔ مینوں صبر نہ آوے، میں ہور کتے ول بھجاں۔ مرشد دا دیدار ہے باہو، مرشد دا دیدار ہے باہو، مرشد دا دیدار ہے باہو۔ مینوں لکھ کروڑاں حجاں۔ الف اندر ہو تے باہر، وت باہو کتھ لبھیندا۔ اے جیہڑا درخت تساں تکنے ہو نا، اس نے نال ہرے بھرے، جی، تھوڑا جہا کامران بھائی دسی چھوڑو۔ جی جی۔ اے کیا درخت ہے کہ جیہڑا؟ اے مائی صاحبہ نے دوپٹہ باہریا سی، جی۔ تے اس تو وچ ملی درخت جیہڑا بنتا سی۔ جی۔ جی جی۔ تے اس نے نال مختلف رنگ وچ جیہڑے نا۔ جی، ہاں، ماشاءاللہ، اسی تین کلر نے۔ جی۔ جی جی، وائٹ، ریڈ تے بلیک۔ جی، کیونکہ عموماً جیہڑا نا سفید ہونا اس نا۔ جی ہاں۔ تے بس یہ اللہ نی شان ہے ویکھو۔ جی ہاں، بالکل۔ اے درخت جانا۔ اس ٹائم تے موسم کونی، تے چلو انشاءاللہ زندگی رہی، تے پھر، تے انشاءاللہ تکساں ضرور انشاءاللہ۔ جتھے ہو کرے روشنائی، اتھوں چھوڑ اندھیرا ویندا۔ جی ناظرین، تساں کی وقفہ وقفہ اساں دربار شریف نی زیارت کرانی تے اس ٹائم اساں جامع مسجد دے اندر موجود ہاں تے وضو کرساں تے انشاءاللہ اساں وی دو رکعت نماز نفل پڑھساں۔ جیڑیاں ساریاں حاجتاں، دعا کرو کہ اللہ پاک قبول و منظور فرماؤن۔ جیڑے بھیناں بھرا تکنے انہاں نے دلاں چ اگر کوئی دعا ہے یا اللہ کولوں کوئی منگنا چاہنے تے اللہ پاک او وی کاوش، انہاں نی جیڑی دعا ہے اللہ تعالیٰ قبول و منظور فرماؤن۔ تے تساں ہن جامع مسجد تکی گھنو۔ تے انشاءاللہ اساں وضو کرنے آں، اتنی دیری پھر تساں نال ملاقات ہونی ہے۔ جزاک۔ دوویں جہان غلام اس دے باہو، دوویں جہان غلام اس دے باہو، جیڑا ہو نوں صحیح کریندا۔ ایمان سلامت ہر کوئی منگے، عشق سلامت کوئی۔ منگن ایمان شرماون عشقوں، دل نوں غیرت۔ اے اساں بن تساں کی دربار دسی ہے، تے ہن جیڑے اساں نال بھرا کامران، او بن اساں کی کھڑسن جتھے بکرے وغیرہ وی ذبح ہونے۔ انشاءاللہ او جگہ وی تساں کی دسنے آں۔ نال ہی پرتکلف تے بڑے مزیدار کھانے نا وی اہتمام کیتا ہے۔ تساں کی ذبح خانہ وی دساں، اس نی کیا ترتیب ہے، انشاءاللہ تساں کی او وی دساں۔ دوسرا لنگر خانہ وی ہے۔ کامران بھائی، جیڑا بکرا ذبح ہونا، جی، جی۔ او مرضی آپو بناؤ یا کوئی اتھے لنگریے وی موجود ہے؟ جی، جی، او تساں نی اپنی مرضی ہے۔ جی۔ جی، جی۔ ہاں۔ اگر تساں اپنا بنانا چاہنے ہو، اپنا بنا لو، اگر کسے دن ہوٹل دا دینا ہے، او بنا دیسی۔ جی۔ تے باقی جیڑا کہنے برتن وغیرہ اتھے موجود ہے؟ او محکمہ اوقاف دے۔ جس منزل نوں۔ روزے نے کم سے کم جیڑا اتوار نی نا میکسیمم دسیا 200 یا 300 بکرا اچھنا۔ تے روز جیڑا نا تقریباً اگر روز نی گل کروں تے 45، 50 بکرے روز ہوئی جانے۔ تے اے ہوٹل ہن، تساں اگر بکرا بنوانا چاہو تے انہاں کی دئی سکنے ہو، ورنہ لنگر خانہ وی تساں کی دسیا۔ تے انشاءاللہ بن جلنے آں ذبح خانہ جتھے ذبح وغیرہ ہونے، او سب بن دسیا۔ جس منزل نوں عشق پہنچاوے، ایمان نوں خبر نہ کوئی۔ میرا عشق سلامت رکھی باہو، میرا عشق سلامت رکھی ٹائم اساں ذبح خانے موجود ہاں۔ کامران بھائی، تھوڑا جہا بھیناں بھراں کی دسو کہ کسائی انہاں کی آپوں آننا پیسی یا کیا کچھ سلسلہ لبھی جانا کہ بندہ؟ نہیں، نہیں، کسائی تے آلریڈی پہلے موجود ہے۔ جی۔ جی۔ انہاں نا کیا کوئی سلسلہ ہونا کہ محکمہ اوقاف نے انڈر یا انہاں کی کچھ دینی پے کرنا پینا؟ نہیں، نہیں، انہاں دا ٹھیکے لے ہونے۔ جی۔ ہاں، انہیں پے اچھا کرنا پینا۔ 2.5 کلو گوشت لینے۔ جی۔ تسی بکرا جو بھی آننے ہو، 2.5 کلو اس میں وزن لیسن۔ ٹھیک۔ تے اے اندر اتھے صفائی وغیرہ، گوشت سارا کچھ؟ ہاں، نہیں، نہیں، ادھر اوپر ہے۔ خالی اتھے صفائی ہونی ہے؟ اتھے صفائی ہونی ہے، جی۔ ٹھیک۔ تے باقی اے تساں تکی سکنے ہو کہ او جگہ جتھے سامنے ہے۔ ہاں، اتھے ذبح کرنا، ذبح۔ اتھے ذبح اتھے۔ باقی ماشاءاللہ بڑی خوبصورت جگہ تے ہن جلنے آں اساں، کوئی اپنا بھی کھانا وغیرہ کھانے آں۔ جی۔ اے تن رب سچے دا حجرہ، دل کھڑیا۔ جی ناظرین، اس ٹائم اساں دربار پر موجود ہاں۔ ماڑے بیک پر تساں دربار وی تکنے ہوسو، اساں دعا منگی ہے۔ حضرت بابا نی بیوی نا وی مزار ہے، او اک علیحدہ اک بہت ہسٹری ہے کہ انہاں کول آئے تے انہاں کولوں پھر ایسیاں گلاں ہوئیاں تے پھر او جیہڑا نا قبر نے اندر لے گئے۔ اس ٹائم اے دوئے، اتھے اک قبر نے اندر سمجھی کہ دو جیہڑے نا انہاں نی نال ہی بیوی نے۔ تے اس ٹائم پھر اتھوں انہاں نے دوپٹہ باہر رہیا قبر توں، نال کوئی چیز سی جس نی وجہ توں اک درخت ہویا۔ انشاءاللہ تساں کی او وی دساں کہ اس درخت، چمیلی نا درخت ہویا، کیونکہ اکثر تساں تکیا ہوسی چمیلی نا اس نے نا سفید لگنے پھل، لیکن اللہ نی طرفوں قدرت تکو کہ اس نے نا ترے رنگ نے لگنے۔ انشاءاللہ تساں کی او دساں وی سہی۔ تے اس ٹائم اس دربار نی خاص حیثیت اے وے کہ جس نے گھر اولاد نہ ہونی ہوئے، او انشاءاللہ اتھے اچھی منت منگے، اللہ پاک اسی اولاد دیسن۔ تے اس ٹائم اساں نال اک زندہ مثال موجود جیہڑے لاہور توں آئے، جو کہ منت منگی سی جیہڑے نا پوری ہوئی گئی سی نے۔ تے انہاں کول گل کرنے آں۔ تے انشاءاللہ پھر باقی، زیادہ تر اکثر جیہڑی دربار ہے اولاد نی وجہ توں مشہور ہے کہ جس نے گھر اولاد نہ ہونی ہوئے، او اتھے اچھی کے پھل وغیرہ کھڑے یا جو کچھ بھی چیز اتھوں خشک جو بھی چیز لبھی جائے او کھڑے، میاں بیوی کھاؤن، اللہ پاک اولاد دیسی۔ کیونکہ دینے والی اللہ نی ذات ہے، لیکن وسیلہ بننا ہوا ہے، کیونکہ وکیل تک بھی جانے نی، جج نی ضرورت پینی ہے۔ تے اسی طرح اللہ تک پہنچنے واسطے اللہ کے نیک بندیاں نے قدم چومنے پینے۔ تے اس ٹائم اج جو نے گل کرنے آں کہ کیا کچھ ہویا، اس توں اتنا سفر کری کے آئے ہو، تقریباً 4-5 گھنٹے نا سفر ہے۔ تے اج جو گل کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے سارے تکنے آلے کی اپنا ناں دسو نا۔ میرا نام ہے محمد احمد ندیم، لاہور توں آیا میں۔ تے کافی عرصہ پہلے میری بیٹی اتھے آئی سی، انہاں نے کوئی منت منگی سی، اللہ تعالیٰ نے پوری کیتی ہے۔ تے اج ماشاءاللہ اسی دو دیگاں تلائیاں تے اللہ دا بڑا لکھ لکھ شکر ہے۔ ہاں۔ تے اتھے جیہڑا پہلی دفعہ تساں آئے ہو، اس ٹائم کساں کو بجھیا یا کس طریقے نال تساں نا سلسلہ اتھے تک بنتا؟ پہلی ٹائم جب میں نہیں آیا، میرے بیٹے آئے سی، اپنا بیٹی نال آئی سی، تے 2-3 سال پہلے دی گل ہے۔ ہاں جی، انہاں نال۔ ہاں، سپیشل جیہڑا نا او ختم تلان واسطے آئے ہاں۔ ساری دعا ہے کہ جیہڑے وی لوک اتھے منت کنی کے اچھنے، اللہ پاک انہاں نیاں منتاں قبول منظور فرماؤن۔ تے خاص طور جیہڑے اولاد، جنہاں نے گھر اولاد کونی، اللہ پاک اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صدقہ تے انہاں ولیاں نے صدقہ جنہاں اولاد نی دولت نال مالا مال عطا فرماؤن۔